السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آهي؟ خوش لڳو پيا ني؟ صفا. احوال ڀلا تنهنجي پٽ جي سک هئي ان جو پروگرام اسان کي به سڏ ڏيڻو ٿي نه. ها سڏ ڏينداسين ڇو نه ڏينداسين يار، سڏن جي لاء ته اسان بيٺا آهيون، الاهي ڳوٺ وارن کي به ڏينداسين سڏ. ٻيو حوال ڏي، ٻڪر ڪو ڀلا اٿي ڪو وڪائو. هي ٻڪر بيٺا آهن، توکان وڌيڪ ٻڪر آ. بس يار. جهڙو وڻئي ڪاهي پاڙي جا آهون. ها اهو رقم هي ٻئي ٻڪر آهن هي. ها هي ٻڪر آهن، هي ٻئي، هو ٻڪر آ هو ٻڪر آ. ها. پوء هن ڪو ڀلا ڪو رقم. توسان حساب آهن، ڪاهي وڃ. نه ڪاهي ته سڀاڻي ظاهر آ وٺندي پئسا، ائين ته ڪونه ڇڏي ڏيندي. هن پرين جي ٿي 30,000 ۽ هن جي ٿي 40,000. ٻڪر صفا پليل آهن. ته يار هيئن ڪيون. هاڻي مان توکي ٿو ڏيان بيان ٻڪر جو. هاڻي 40 هزارن وارو جيڪو آهي ني اهو مان ڪيان ٿو، پر اهو مان ڪيان 35 هزارين ۾. ڪجهه غريب آهون. اسان به غريب آهون. هي صفا ائين ڪيري ٿو کڻي. هاڻي چئي هونء تون چئين به ڪاهي وڃ، 500 5000 ڇڏيندي ته ڇا؟ 5000 نه لاء، ڊائريڪٽ 2000 کن لاء. هلو 2000. ها 40 وارو 38 ۾ کڻ، 2000 ڇڏيو اٿئي. تنهنجي پٽ جي خوشي اسان جي خوشي آ. ٺيڪ آ ٺيڪ آ. پاڙي جا آهون. هاڻي مان بيان ڏئي ٿو وڃان. ها. مان سڀاڻي پرينء مان ٻڪر ڪاهي ويندومانء. بيان به بس ڪنهن کي نه ڏجانء. سڀاڻي پرينء ڪاهي ويندين؟ ها سڀاڻي پرينء منهنجي پٽ جي سک آ. ٻه ڏينهن مون وٽ هجي معنيٰ. ها ٻه ڏينهن تون وٽ هجي، سڀاڻي پرينء سک آ منهنجي پٽ مان ڪاهي ويندومانء. صحيح آ. هي 1000 به بيان هجي. ها. صحيح آ ني. باقي بقايا پئسا ڏئي ٻڪر ڪاهي ويندين. ها پئسا ڏئي ٻڪر ڪاهي ويندومانء. ٺيڪ آ. صحيح آ. صحيح آ. هاڻي مان هلان ٿو. الله مالڪ سڀاڻي پنهنجو بابا اٿو پروگرام هلنداسين. ٺيڪ آ چڱو مان هلان ٿو. ڪهڙا حال آهن ڀائو جميل؟ خير لڳو پيارا، تون ٻڌاء؟ خوش خيال امن صفا. بابا آيو ئي ني هاڻي؟ ها آيو. ٻڪر لا ٻڪر وٺي ويو آ. گهڻي ڏنوس؟ مان 40 چيامانس. ها. ان چيو 35. مان چيومانس ڊائريڪٽ 5000 نه لاء، اسان به غريب آهيون تون به غريب آهين، تنهنجي پٽ جي سک اسان جي معنيٰ خوشي آ، توهان جي به آ، سو 38 ۾ طئي ڪيو آ. سودو ٿي ويو آ نه معنيٰ؟ سودو ٿي ويو آ. مون کي موڪلين جي ٻڪر ڪاهي چيس وڃي. هي توکي هن مهل ڪيئن موڪليائين؟ ٻن ڏينهن کان پوء سک هئي، تون هن مهل ڪيئن آيو آهين؟ اهو مون کي چيائين ته برابر اها ڳالهه توهاري صحيح آ. ها. ته مان وٺي آيو آهيان ٻن ڏينهن کان پوء، پر مون کي چيائين ته پاڻ ڪاهي چيس ته گاهه ڌاهه وجهئونس، سڀاڻي ٻئي ڏينهن هونء ٻڪر ڪسندو. سمجهي؟ اسان ٻه ڏينهن هو اسان پاڻ ٻڪر چارينداسين. ها ۽ بقايا؟ بقايا ٻئي ڏينهن بس جيئن سک ٿو موٽي چئون. بقايا ته چئين ٻڪر ڪاهينداسين پوء ڏينداسين. بابا ٻئي ڏينهن ڳوٺ جا پاڙي جا ٻاهريان ته ناهيون نه. پاڙي جا ته آهيون پر هاڻي اسان به غريب آهيون. وڌيڪ تنهنجي مرضي، مون کي نشاني چئي 1000 ڏئي آيومانس. ها. بيانو. ها. ۽ ٻڪر ڪاهي چيس ته چاريونس پاڻ. هلو ته صحيح آهي، هلو نشاني ڏني اٿئي ته ڪاهه. اهو اهو پريون ڪاهجان اهو اهو. ها بس پٽ. يار کجون کجون سايون ٿي ويون هلي مورو ڏيون. او شجادو شجادو يار ڪاٿي آ يار، ڪيڏو ڳوليو ٿي مائي. ٻي هڪڙو منٽ نر ڏئي وٺان. ها لئي هٽ لئي هٽ جلدي ڪر بس لئي آ. اري لئي هٽ يار، ڏاڍو توکي ڳولي ڳولي مان جو ڇا حال آ؟ خير مزي ۾ امن ۾ خير يار. 4-5 ڏينهن ٿيا مليو ئي ناهي تون يار، ڪاٿي هئين؟ هاڻي به مان توکي ڏاڍو ڳوليندو ٿو وتان، مان چيو يار يار سان مان ملان. هاڻي ڳالهه ٻڌ. خير ته آهي جو ٻيو ٽيون ڏينهن جو آ ڳولين ٿو بيٺو. ڳوليندو ٿو وتان ني، سڏ ٿو ڏيڻ چاهين ني. ڪنهن جو وري سڏ؟ هو ته چنٽرو ٿي پٽ اقرار ته سڃاڻين ني، اقرار. ها يار اقرار مان کي ڏاڍو تنهنجو وڻندو آ پٽ، اهو هوشيار به آهي. ها ان سک آ سڀاڻي پرينء. ها. بس اها مهرباني ڪجانء اچجانء سائين. هاڻي حق تي چئبو پٽ جيڪو آ ٻڪر ڪاهين پيو وڃي ني. ڪهڙو مار پٽ؟ ته تون ٻڪر ڪاهين پيو وڃين. ڇڏ يار ڀليو آهين، اهو ٻڪر ڪيئن ڪاهي ويندو؟ انهي وري ڪاڏو آندو ٻڪر؟ مان ته ڏٺو مان ته ٻڪر جيڪو آ. ڪارا پٽا هيس. اڙي. ۽ اڇو هيو ٻڪر جيڪو آ ڪائين پوء وڃي. اڙي مان هاڻي هن سان ڳالهائي آيم ته تن هيو ئي ڪونه منهنجو پٽ اتي مان ائين ته نه ڪر يار اڳئين مٿي آ سور تون وري مٿي جو سور وجهين ٿو ڀليو آهين تون اهو نه ٿي نٿو سگهي ائين. يار هاڻي مان ڪوڙ ته نٿو ڳالهايان مان کي دڳ تي مليو به سائين. پوء استاد ماري ڇڏجي يار سڀاڻ پرينء سڏ اٿي اها مهرباني ڪجانء اچجانء متان پوء نه اچجانء ڏک به دوست آهون مان. بس مان ته چوان پيو جيڪو آ تدوء جي ڪري تنهنجي سک تي ئي نه اچان وري به يار آهين تون يار مان کي اهو وڻندو آ ني تنهارو پٽ انهيء ڪري ايندم تدوء جي ڪري مان پيو چوان يار ئي ڇڏي ڏيان ماري ڇڏيان هڪڙي ڳالهه ۾ پريشان ڪر مس هڪ ٻڪر ورتو آ وري ڪاڏي رلندم مان به الله ڪندو اهو ٻڪر نه هوندو. الله ڪري نه هجي يار پوء به نالو ته کنيو اٿني انهيء جو چنڊو آ اهو دربدر آ انهيء کي ڪاڏئون. الله الله خير ڪندو وري به ويٺا آهون توساڻ جيڪڏهن پئسن جي ضرورت پوي ته مان ويٺو آهان توساڻ. بس يار دوست هاڻي مهرباني ڪجان اچجان ڀائي هاڻي مان کي اهو به ڳالهه ۾ پريشان ڪري ڇڏيو اٿئي ڏسين. صحيح آ صحيح آ مان هاڻي نه رهجان. ها بس تون نه وري به ڪا ڪم ڪار هجي ته اچجان. مان ايندو مانء معني اهو معلوم ڪري اچان بس بڪر مان هن کان معلوم ڪري اچان بس. مان نه رهجان. او جميل او جميل اري جميل کي ته سر ڪري ادا وڏو ته ويو آ ڪم سان. ڪاڏي ويو آ؟ هل ڀلا مهرباني ڪري هڪڙي ٻڪر ڏسو بيٺو آهي جيڪو مان وٺي ويو مان واپار ۾ ڏس ته. ٻڪر ته تنهنجو پٽ ڪاهي ويو آ. ڪاهي ويو اهو ٻڪر؟ ها تنهنجو پٽ آيو چيائين ڀئي اسان کي ڏسو کاء اسان ٻڪر وٺي ٿا وڃون. ڀو وري هن ته ماري ڇڏيو ٻڪر سچ ۾ ڪاهي ويو آهي؟ ها. مان ڇڄو آهي معنيٰ سچ آهي ني وڃانس ڏسي اچان. کجيون سائين ٿي. اڙي شهزاد يار تو واري ڳالهه صحيح ٿي. ڪهڙي؟ تو ٻڪر واري. ٻڪر هاڻي مان توسان ڪوڙ ڪڏهن هنيو آهي؟ بس يار تون ڪوڙ ڪونه ڳالهايو پر ڳالهه مان سڏ ڏيندي ڏيندي ۾ مان صفا پريشان ٿي ويم تون به منجهائي ڇڏيو مان ويو ۾ جميل ڏي هن جو ڀاء ننڍو لکتو هن کان پڇيو ۾ مان يار ٻڪر مون وارو چيو تدو تو وارو پٽ ڪاهي ويو آهي. مان ڪوڙ نه هڻندو آهيان پر جيڪو آهي منهنجي لاء نه ڏسجان اڳير به نه جيڪو استاد آهي هاڻي مارڻي تنهنجي لاء ڏاڍي جيڪو آهي. تنهنجي لاء نٿو ڏسيانس مان ڏسڻ کان ته پري رهيو. پاڻ هلون ٿا اڄ مهار پٽ کي جو کلا اهي ٿا هڻونس جيڪو هن مون کي دربدر ڪري ڇڏيو آهي ني سک جو ٻڪر مس ڪو هٿ آيو آهي ڪاڏئون رلي رلي مان ٻڪر ورتو آهي پئسا ئي ڪونهن ڪو هو به سڀاڻي ظاهر آهي مون کان پئسا ڪونه ٿو ني اهي به ته ڏيندومانس ني ڀري. هل. چيا ته هلون. يار مان انهي ڏي نه هلندم ۽ مان انهي ڇڪلي ڏسڻ برداشت نه ٿو ڪيان. تنهارو صفا اهو پٽ ڪمينو آ دوست آهين دوست جو چوڻ وٺ مان کي پريشان نه ڪري ٻه پٽ آهن هڪڙو ته صحيح آهي هڪڙي يار مونکي ڏاڍو ذليل ڪيو آهي. يار سنڌيء ۾ چوندا آهن اهو مروان ٿي صفا پٽ تنهنجو. بابا مروان آ ڪيئن آ پٽ ته آهي ني پر اڄ هلئونس ٿا ۽ کپائي نه ڇڏي ٻڪر منهنجو هر پئسا به ضايع ٿي ويندا هلون ڏسون ته ڪري ڇا ٿو ڪاڏي ويو آ هليو. بس يار تنهاري دوستيء مان مان جيڪو هاڻي ڇا چوانء جيڪو اڄ بس قرب ڪر هٿ. ار ان تنهنجي پٽ جي ڪري پاڻ جي دوستيء ۾ خلل پئجي ويندئي الاهي. بس استاد هاڻي هي مان ته چوان ٿو مان نه هلندومانء. تون اڄ هل ڇوري کي اڄ سڌائڻو آ. هونء ٻه چنبا هنيا ته ٽي هنيا ته ني مان ڇڏي پيو وڃان ني. اڄ اهي کلا هڻندومانس اهي کلا هڻندومانس ته برداشت ڪندو پوء پاڻ ئي گهر به هلندو. هلون گيم کيڏون هلي. يار گيم نه کيڏندم. باقي ڇو؟ گيم مان ٻه ٽي رپيا روزي به ڪونه ٿي ٺهي. هاڻي کيڏي ته تاس هاڻي شروع ڪئي آ. گهڻي کيڏائون؟ هاڻي جيڪي توکي ته اٿي گهڻا. مالي مال آ رڳو هزارن نالو کيڏان چڙهيا اڄ. ها. ها. هلو ٺيڪ آ. گهڻا گهڻا ڏهه ڏهه لڳي؟ پنج 5000. ڏهه. هل 10 10 ئي لڳي. ڌڪ هڻ جا ڌڪ 10 10 ئي رهي. يار گهڻا ته ٻڌو ايترو مال ڪاڏهون آندي؟ ٻڪر پيريء تي کپائي همڙي بابا وتو ننڍي ڀاء جي لاء سک آ انهي سڀاڻي همراهه کان مان وري ڳالهه ڪيائين ها تون کارائيندين جوتا ڇو جوتا ري چڙيا پئسا ته مونکي به کارائيندين تون هلو جان ڇڙائي کيڏي کيڏو ته مان ٻئي ڪنهن سان وڃي کيڏان ڪجهه وڇائي ته سهي هي جو آ لا لا چڙيا لا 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 جان ڇڙائي اڄ توکان سڀ پئسا موٽائڻا آهن گيم وارا اهي شرط ڪڪر وارا اڄ توکي تباهه ڪرڻو آ. اڙي تون ڪڏهن کٽيو آهي؟ هل هل تون منٽ ڪر ٽائيم نه هاڻي مونکي ٻيو واپار آ. ڏي. ڇا گهرندين؟ ٽرڪي ٽرڪي. ٽرڪي. ها. ڇاهي؟ ڇاهي پرديس وارو ڪم ڪر جوا ٿو کيڏائي پيو ڇاهي؟ هيڏي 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 ڏسو ڇاهي؟ ڇا ٿو ڪرين؟ ابا ڳالهه ته پاڻ ڄاڻي منهنجو واسطو نه ابا مون کي نه چئو پاڻ آيو آهي ڳولهي لڌو اٿئي مان هتي ويٺو آهيان پڇا ڪريس. مان اڄ. توهان کي کلا ٺوڪيندم. ڳالهه ته پنهنجي کي پاڻ سنڀالي مون کي ڳولي ڳولي اچي هت پر مان نٿو کيڏان ته مڙس زوريء کيڏي ٿو 10,000 اري تون بس ڪر مس هٿ آيو آ ديڳڙو اڄ ڪوٽيائونس ٿا روز روز بيٺو ٿو پاڻ ڪري. منهنجو ڪهڙو ڪم. بابا بابا اري ڳالهه هوڙو پنهنجي پٽ کان پڇ پنهنجو پٽ نه، ڳالهه ڳالهه ٻڌ دشمن نڪري پئي منهنجو. ٻڌ ڇا آهي؟ ڇا ٿيو آ؟ مار مار اڙي مار مان تو سان ويٺو آهيان جڏهن ويٺو آهيان. ها ويٺو آهيان. ابا ابا ٻڌ مار ڀلي پهريون مار کان شرط ڪڍيا پئسا وٺاس پهريون پئسا ڏي مونکي. پئسا ڪونهن. اڙي مار ڪپڙي اچو ڪهڙي ماري آ؟ مار مار ڇوڙ کي. اڙي ڇڏ رضان پٽ اٿئي. پٽ آهي. ابا ابا مان جيڪي به توکان پئسا جو سان کيڏ ڪيو نه بابا واپس ٿو ڏيان. هن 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 کان پڇ سڄو تنهنجي پٽ ڪارڻ ۾ هن جو هٿ آ. هن کي اڄ ٻڌ ڳالهه شهزادا. ڳالهه ٿي. اچا اچا. احمد علي سڄو کارڻ جو هن ۾ هٿ اٿئي. هن کي وٺ. هن کي اڙي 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 او پري پٽ کي. وري وري جا پٽ کي خراب ڪيو اٿئي. پٽ کي مان ڇو خراب ڪندو؟ ڇوڙي. بابا ڏسو بابا پاڻ آيو پڇي ٿي. اڙي پاڻ آ توکي مان ان ۾ ڪڪڙ مالي ٿلي ۾ ته تون هن سان نه کيڏ. تون ڇو کيڏين ٿي؟ مان نه پيو کيڏان. تون کيڏين ڇو؟ ويٺو آهين ته مان ته مون کي ڪهڙي خبر تان سان کيڏندو آهي. بابا مان وڃان پيو. چاچا ڳالهه ٻڌو. مان هتان وڃان پيو ٻنو ڏيون. مون کي انهيء سڏ ڪيو چي آهي ڪم اٿئي پئسا ته کيڏون جوا. مان چيومانس مان شريف ٿي آيو مان هاڻي ڪو به اهڙو ڪم نه ڪندم. مان به سمجهان ٿو سڄو شيطان اهو آهي. اهو لفظ هن جا ٿي منهنجا نه ٿي ڦري منهنجي ڪن ۾ توڻي. مان چيومانس مان چيو مون وٽ مان کيڏان ٿي ڪونه پيو. مان مزوري محنت سڄو ڏينهن ٿو ڪيان ۽ مون کي تون پئسا مون کي تون ڦرڻي بيٺو مون سان زوريء کيڏيو ٿي مون کان 5000 کٽيا اٿئي. هاڻي ڳالهه دادا. اڄ وري 5000 هي هن جي پٽ جي سک آ. ٻڌ مون کي ته خبر ناهي ني. مون کي ته ڪا خبر ئي ناهي ني. هي آيو. نه نه سڄو شيطان تون آن. منهنجو ٻڪر ڪري ڪي. ٻڪر به وڪڻي هن کي کٽيا اٿئي پئسا مون کان. گڏجي مان کي مار ڏني آ. هي به اهو ئي ان مهل. ها هي به اهو تو سان گڏ. اري مان نه. ادا تون نه بگڙيندو ڪر. بابا اڄ کان پوء مان جيڪي به جوا کيڏندو آهيان اڄ کان پوء مان نه ڪندم. مون کي سڄو بگڙايو هن آ. هي مون کي جوا تي ٿو هيڏي. مان اڄ کان پوء ٻڌ ني هن مهل ٽي ٿا ٿين ني. ٽي ٿا ٿين مان هن مهل به اسڪول وڃڻ لاء تيار آهيان. ها مان اهي هاڻي اوترو ڪڍي ته وڃ ڇا ڪيون غريب آهيون يار ڪجهه ڇا ڪيون. ڳالهه ٻڌي ٻڌو توهان منهنجي ڳالهه ٻڌو. نه کيڏندا. ڳالهه ٻڌو دربدر ته اسان کي به ڪيو اسان توهان منهنجا ٻچا هو. هروڀرو ٿا توهان پاڻ ۾ بگڙيو ٿا وڙهو ٿا ڪهڙي مهل ڪاٿي ڪنهن جا ڌڪ لڳندا ڪنهن جا مٿا ڦاٽندا. مان ٿو چوان ته تون به سڌر هي به سڌري. ڳولي هو 2 ٽي رپيا الائي ڪنهن کي ٻڪر ٿو ڏنو آهي اهو به ٻڪر واپس ڪيون ٿا 2 ٽي رپيا ڀريون ٿا. هو وڏو آهي 35 40 مان هروڀرو وڌيڪ مان ڀريندس. اهو ڏهين ۾ بابا ڳالهه ٻڌ ني هي جيڪي اڄوڪي ٻڪر جا پئسا ٺيڪ آ باقي جيڪي اگر هو 500 رپيا فيس وارا اهي مان توکي شام تائين ڪمائي چاچا تون مونکي معاف ڪجانء ابي جيترو آهي مون کان غلطي ته مان اڄ کان پوء سڌران ٿو مان اسڪول به ويندم ۾. آفيسر ڏني پڙهي پڙهو پيء کي سک ڏني مان کي ٿورئي سک ڏني. اري مان صفا توکان وڌيڪ نيڪ نماز هيم پر هن مونکي جوا ۾ کاريو ته سڄو. مان به بس مان پچار ڇڏي مان به هلندم. هاڻي ڳالهه ٻڌو، تون به وڃ هاڻي گهر مال لا پيء ماء کي وڃي کارائي، هروڀرو جوا ۾ ڪجهه به نه ٿئي. مان پچر ڇڏي هيتر هي پتا پيا ٿي هي. اهو ڇل. مان اڇليا جان ڇٽي. پنج وقت نماز به پڙهو، پنج وقت نماز کي به ڏسو. توهان وڏا هو. ها. مون کي به اسڪول ۾ داخلا ڪرايو ته نه پوء اسان. ها ها تون به منهنجي پٽ سان پڙهه، مڃڻ مراد آ توهان به پڙهو. داخلا ڪرايو. ابا پڙهندؤ پنهنجي لاء فائدو اٿو، نوڪريون وٺندؤ ته اسان کي پوء توهان پوڙها ٿينداسي. جو نه جو اها توهان جي مرضي آهي پنهنجي آخرت ٺاهيندو. صحيح آ الله خير ڪندو چاچا مون کي ڪم لڳو آ مان مزوري ڪري بابا کي پئسا ڏيندم هاڻي مان محنت به ڪندم صبح جو اسڪول ويندم منجهند کان پوء ڪم تي ويندم مان. سڌرو ڪجهه خيال ڪيو ابا پٽ هاڻي تون به هل هاڻي گهر هلون بابا هي اڃا ٿوري روئي ٿي. ها وڃان صبح وڃو وڃو هلو بابا الله خير ڪندو. بس اسان هلون بس. هن.